صنعان ملعون ويجهو آيو. چوي ٿو مون کي خبر آ تون تير انداز آن، تنهنجو نشانو ڪڏهن غلط نه ويندو آ. مولانا صادق حسن صاحب جن لکن ٿا، چوي ٿو هتي پٽي ٻڌ، تنهنجو نشان ڪڏهن غلط نه ويندو. ڏسو مون ڏي حسين سان اصغر هتي آ. هيڏانهن ڪميني نشانو ورتو. جيئن نشانو ورتائين رباب اندران هڪل ڪئي آ، اصغر لال بي حيا جو نشانو غلط آ، ذرا گردن اڳتي ڪر متان حسين ڏي تير وڃي، جيئن گردن اڳتي ڪيائين تير هتئون آيو. هاء غريبي، هاء غريبي. اهو تير هيڏانهن نڪتو، اصغر جي گردن جهڪي. هڪ لفظ آ تاريخ ۾، علي اصغر ائين ڪنبڻ لڳو، ائين هلڻ لڳو جيئن ڪٺل پکي ڦٿڪندو آ، ائين پيو ٿو تڙپي. پٽ کنيائين ماء وٽ آيو. دروازي تي بيهي چئي ٿو، رباب پٽ سان مل. رباب ٻاهر نڪتي مون کي ڏي مولا. اڃا ماء ڏي هٿ وڌيا ئي نه ها، ننڍڙي ڀيڻ ويجهو آئي، بابا منهنجي جهوليء ۾ چپ نه پيو ڪري، ڏي مان پڇانس هتي ڪيئن ننڊ آئي اٿئي؟ جيئن جو رباب هٿن ۾ کنيو، خون جو گلي تي ڏٺئين، روئي چئي ٿي، ڇا تنهنجي قاتل کي اولاد نه هئي؟ تو جهڙو پٽ ماريو اٿئين. سائين مان لک دفعا پڙهان. الله جواني بخشي. پٽ کنيائين، قبر کوٽيائين. مولانا نسيم عباس کي الله ڪروٽ ڪروٽ جنت بخشي. مرحوم چوندو هو، پٽ کي قبر ۾ هيئن سمهاريائين. رباب کي چئي ٿو، تون مٿن کان بيهه. هيڏانهن حسين ڇا ڪيو، پيرن کان مٽي پائڻ شروع ڪئي. ننڍڙا پير ڍڪيا، حسين روئندو رهيو. ننڍڙا گوڏا ڍڪيا، حسين روئندو رهيو. ننڍڙو سينو ڍڪيو، حسين روئندو رهيو. او ڪوڏجي وارو، منهن جو وارو آيو، حسين هيئن منهن. زهرا جو آواز آيو، جي چوين ته مان دفنائڻ اچان. دفن ٿي ويو علي اصغر. هي روايت ڏکي آ، معاف ڪجو. يارهين جو صبح آ، سڀني کي سڄي مجمعي کي منظور هي ٻانهون ٿو ٻڌي، زينب جي رضا جو واسطو ٿي ڪڏهن شراب نه پيجان. يارهين جو صبح آ، ڪمينن شراب پيتو، گهوڙا ڪاهي اصغر جي لاش ٿا ڳولين، زمين ۾ تير پيا ٿا هڻن، هڪ ڪميني جو نيزو مٿي آيو، اصغر جي لاش هيئن گڏي آئي، ٻئي ڪميني لاش لاٿي، ڪيئن ٻڌندؤ بي غيرت وارن مان هٿ وجهه. خنجر هلايو رباب چئي ٿي هاء وو منهنجا سهڻا، هاء وو منهنجا ڪٺل ٻچڙا.